مبارک قاضی ءِ گونڈیں پجار ءُ زند ءِ حال۔ مبارک قاضی 24 دسمبر 1956 ءَ پسنی ءِ یک نیکراہی لوگی ءَ وتی چم پچ کتگ اَنت۔ آئی ءَ وتی بنگیجی وانگ داں 10 جماعت گورنمنٹ ہائی اسکول پسنی ءَ در برتگ ءُ ونتگ۔ سال 1972 ءَ میٹرک ءَ پد آ گوں مزنیں واہگ ءُ مرادی ءَ گیشتر وانگ ءُ زانگ ءِ ہاترا کراچی ءَ ماں سندھ مسلم کالج ءَ داخلہ زرت۔ بلے آ وہدی ظلم ءُ زورانکیانی آسر بوت کہ مبارک انجینئرے جوڑ بوہگ ءَ پیسر چہ وانگ ءُ زانگ ءَ دزکش بوت ءُ وتی پت ءِ کار ءُ بیپار ءَ دزکمک بوت۔ سال 1978 ءَ قاضی ءَ یک رندے پدا پہ زانش ءُ زانت ءِ دربرگ ءِ ہاترا کراچی ءَ شت۔ آئی ءَ انٹر کمبائنڈ پرائیویٹ ءِ چکاس پاس کت ءُ بی اے ءَ اردو آرٹس کالج ءَ داخلہ زرت ءُ گوں ادبی سنگت ءُ دیواناں آئی ءِ حب ءَ آئی ءَ را میزان میزان ءَ بلوچی ءِ ہما نامی ءِ تہا ہوار کت کہ بلوچی لبزانک ءِ کواس ءُ زانتکار زانگ بنت۔ سال 1983 ءَ قاضی بی اے ءِ چکاس ءَ باج بر بوت۔ چہ کراچی ءَ بی اے ءَ پد سال 1984 ءَ بلوچستان یونیورسٹی کوئٹہ ءَ پہ ایم اے ءِ دربرگ ءَ شت۔ 1986 ءَ آئی ءَ میان استمانی بزاں I R ءِ چکاس پاس کت ءُ وتی بنکی ہند پسنی ءَ شت۔ پدا ہما شپ، ہما روچ، ہما سہب ءُ ہما بیگاہ، ہما بیل ءُ ہما سنگت، ہما گپ ءُ دیوان، برے شعر ءُ دیوان، برے لبزانک ءِ سرا گپ۔ اے وڑا قاضی ءَ سال 1977 ءَ شاعری ءِ پڑا گام ایر کت اَنت۔ قاضی ءِ شاعری ہمک دستونک، لچہ ءُ چاربند وتی جتائیں لذتے دار اَنت۔ قاضی ہما شاعر اِنت کہ آئی ءِ گیشتریں بہر گشندہاں گوشتگ اَنت۔ قاضی شاعری ءِ یک مزنیں بہرے، لبزانک ءُ شاعری ءِ دوست داروکیں مردمانی دل ءَ زپت اَنت۔ شاعری ءِ تہا لبزانی سینگارگ ءُ لبزاں گوں لیب کنگ ءُ لبزاں چہ راستی ءُ حق ءِ کار گرگ ارزانیں کارے نہ اِنت، بلے قاضی لبزانی حق ءَ زانت ءُ وتی پرد ءَ ہم۔ وتی چاگرد ءِ ہر ہمک تک ءُ پہنات ءُ ہر ہمک کس ءُ مردم، درچک ءُ دار، ملکت ءُ مرگ ءُ دلوت ءُ کوہ گیابان ءِ درداں ماریت ءُ کسہانش ماں شعرانی تہا زپت کنت۔ مبارک قاضی ءِ چاپ بوتگیں کتابانی نام: شاگ ماں سبزیں ساوڑے، منی عہد ءِ گم ءِ کسہ، ہانی منی ماتیں وطن، مرگ پہ کدوہ ءَ رپتگ اَنت، جنگل چنچو زیبا اِنت، چولاں دریا یل داتگ۔